مون کي ٻڌايو ته ڇا توهان سان مسئلو ٿيو آهي؟ مسئلو سائين اهو آهي اسان وٽ ته منهنجو خالد عزيز بروهي آهي مان کان مان کي ڏنو آهي آرڊر چئي آهي 3 لک روپيا ڏي مان کي مان آرڊر ڏيندومانء. مان چيو آرڊر مان کي ڏجانء سچو ٻڌي چئي آهي آرڊر تنهنجو سچو هر شيء مان توکي مان ويٺو آهيان جيڪي توکي. اها ڪڏهن جي ڳالهه آهي؟ اهو 2007 جو ڳالهه آهي. 2007 جي ڳالهه آهي هن سان توهان جو ڪيئن تعلق جڙيو؟ بس هن جو آيو ته اتي ڳوٺ آيو ته امڙ کي چئي ته تنهنجي پٽ کي مان نوڪري وٺي ڏيان. مان چيومانس وري امڙ مان کي گهرايو چيو بابا اچ خالد آيو آ گهر اچ توکي نوڪري وٺي ڏي. مان چيو بابا هي آرڊر مان جي سچو ڏيندو ته مان نوڪري وٺندم جي سچو نٿو ڏي آرڊر ته مان نوڪري نه وٺندم. چي هو چئي ٿو ته هر شيء ذمي لاء مان بيٺو آهيان. پوء ان کان بعد ۾ پوء امڙ وياسي ته اسان آياسي مديجي. امڙ جو طبيعت صحيح نه هيو پوء مان آيومانس مان کي چئي ڪاڏي ٿو وڃين؟ مان چيو خالد مان فون ڪيو آ چي پئسا کڻي آيو آهين؟ مان چيو بس مان پئسا کڻي آيو آهيان اچ. امڙ جي منهن تي 3 لک روپيا مان کان وٺي مان کي آرڊر ڏنائين. مان کي جي آرڊر ڏنائين مان کي چئي ڀائي آرڊر 3 لک روپيا جو توهان کان ورتائين ڪيش ۾ ورتائين؟ ها ڪيش ۾ ورتائين. ها ڪيش ۾ ورتائين مان کي 3 لک ته مان پئسا وٺي ڪري مان آرڊر ان وقت ئي ڏنائين وري؟ ها ان بس آرڊر اڳ ۾ ڪري هيو پنهنجي گهر رکي ڇڏيو هيو. مان کي چئي پئسا مان کي ڏيندي ته مان آرڊر ڏيندومانء. جي پئسا مان کي نه ڏيندي مان آرڊر پوء مان ڏي فون ڪئي چئي ڀاء ڇا ڪئين؟ مان چيو بابا پئسا مان ڪيو آهيان پوء مان پئسا وياج تي وٺي امڙ جا جهمڪيون واليون کپائي ڇا به ڪيم مان هن کي پئسا ڪري ڏنم امڙ جي منهن تي 3 لک وٺي ڏنومانس آرڊر ڏني مان کي مان چيو پوء آرڊر ڇا ۾ هيو؟ آرڊر اسڪول جي چوڪيداري پٽيوالي هئي. چوڪيداري پٽيوالي تعليم کاتي ۾؟ ها تعليم کاتي ۾. اڇا تعليم کاتي ۾ ڇا جو آرڊر هو؟ اهو هن جو معنيٰ چئو ڪهڙي اسڪول ۾ هيو؟ اهو ٽي سي ٽائون ڪميٽي ۾. Town committee? Madeji. Madeji اڇا. پوء مان کي پاڻ مان کي چئي ته بابا تون جو هر شيء گرلس اسڪول ۾ هو بوائز اسڪول؟ بوائز اسڪول ۾. ٺيڪ. مان کي چئي با هر آرڊر تنهنجو مان ڪيان ٿو تون وڃ اتي ڊيوٽي ڪر ويريفائي هر شيء هو پاڻ ڪئي. صحيح. ٺيڪ آ جنهن مهل هلي هلي منهنجو پگهار هڪ ٻه پگهار کنيم ته وري ويم بئنڪ تي چئي بابا تنهنجو پگهار بند آ. آيم سائين هيڊ ماستر تي سائين منهنجو پگهار بند ٿيو چئي بابا جنهن کان آرڊر ورتو آ تون ان سان وڃي ڳالهائي. مان سائين ان سان وڃي ڳالهايو ڪيم ته ان سان چئي بابا پگهار منهنجو بند آ ڇو؟ چي بي مان توسان ڳالهايان ٿو ٻه ٽي ڏينهن صبر ٻه ٽي ڏينهن صبر ڪري پوء مان کي چئي ته تون ڪورٽ ۾ ڪيس وڌو آهين مان چيو نه چي ڪورٽ ۾ ڪيس وجهه مان تنهنجو تنهنجو ڪم ٿي ويندو اڇا مان وري ڪورٽ ۾ ڪيس مان چيو ڪورٽ جو مان ڪيس ڪيان ته ان ۾ وڏو خرچ پوندو چئي نه قسم قرآن تي جيڪو تنهنجو خرچ آهي ته مان سڀ توکي خرچ ڏيندم مان چيو بابا ائين نه ٿيندو چي الله جو قسم ائين ٿيندو اهو 2013 ۾ مان ڪيس وڌم 2020 ۾ ڪيس ختم ٿيو جعلي آرڊر بابا توهان جو ڪورٽ چيو توهان جو آرڊر جعلي آهن نه 2007 کان وٺي 2013 تائين وچ ۾ جو ٽائيم جيڪو گذريو اهو ڇا ٿيو بس؟ اهو وچ ۾ ته ٻه ٽي پگهار کنياسين نه اتي هڪ مونکي آسرا ڏئي پيو ها اتي مونکي هڪ آسرا ڏئي ڏئي ڪري پوء مان هڪڙي وچ وڪيل ڏي مونکي چئي 50000 مونکي ڏي پوء هلي هلي پوء ان ۾ ٽي ڇوڪرا ٻيا هيا چوٿون مان هيم پوء اتي وياسين انهن کي به آرڊر هن ڏنا يا انهن کي انهن کي ٻيا ڏنائين انهن کي مان چيو بابا ٻين سان منهنجو واسطو ناهي مان پنهنجي آرڊر جو پئسا ڏيان ٿو هاڻ هو ٿو چئي ته ٻيا ختم ٿيا تون به انهن سان ختم ٿيو آهين. مان چيو ٻيا جيڪي ٻين کي تون آرڊر ڏنو آهي ته پوء مان به انهن سان ختم آهيان. جي انهن کي تون ٻين کي آرڊر نه ڏنو آهي جي مان کي ڏنو آهي ته تون مان سان سڌو ڪر نه. مان تو سان سڌو هر شيء ڳالهائي ڪري ڪليئر ڪيو آهي ته مان سان اهو ڪر ڇو ٿو ڪرين. چئي نه نه هاڻي ويم مانس ته بابا مان سان ٻه ڳالهيون ڪر فيصلو ڪر. اڇا ڪيس توهان وڌو ان کان پوء؟ ان کان پوء ڪيس هلندو هڪو هلندو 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 7 سال لوڙيم ڪيس خرچ منهنجا 2 لک ٿيو اتي 20000 وڪيل کي ڏنم 2 لک 20000 اهي ڪيس جا مون کي ۽ هي آرڊر جا سڀ منهنجا ٽوٽل 3 لک خرچ ٿي ويا آهن ته هاڻي مان سمجهو نٿو ڏي فيصلو نٿو ڪري مان چيو بابا توهان جو سوٽ ڪهڙو فيصلو ڪري مان قرآن اڇا ان کان علاوه پوء توهان ڪورٽ معنيٰ ڪيس جيڪو آهي اهو جيڪو آهي ڊسٽراء ڪري ڇڏيو چيائين ته ختم ڪري ڇڏي جعلين توهان جو ڪو حق نٿو حق نٿو بيهي. اڇا ان کان پوء توهان اينٽي ڪرپشن ۾ هن جي توهان جڏهن هن کان مذڪوره ڇا نالو آهي هن جو؟ خالد عزيز. خالد عزيز بروهي جيڪو داروغو آهي ايريگيشن ڊپارٽمينٽ ۾ ۽ جيڪو آهي روهڙي جو آهي. ها. روهڙي جو آهي توهان جو مائٽ ٿئي. مائٽ ٿئي اسان جو. اڇا ته اهو ان جڏهن توهان سان ڪنهن به ڳالهه ۾ نه پيو اچي نيت پت ۾ ته پوء توهان ان جي خلاف اينٽي ڪرپشن ۾ ڪيس وڌو. جي جي ها. اهو ڇا ٿيو؟ اينٽي ڪرپشن ڪيس وڌو مون اهو اتو شڪارپور مون شڪارپور مون ويو ڪراچي ڊائريڪٽر ايجوڪيشن ۾ ان ۾ مهينو کن ٿيو ڏيڍ ته آيو ڊائريڪٽر لاڙڪاڻي آيو مان ڏي فون ڪيو چي بابا محمد ابراهيم ٿو ڳالهائين مان جي سر چي بابا خالد خالد عزيز جو مٿو اپلا توهان ڪيا مان جي سر چي بابا ات پنهنجا ڪاغذ کڻي اچ تون پنهنجو بيان لکرائي مان ڪڏهن اچ چي جمعي ڏينهن اچ ويم ساڍي يارهين بجي اتي ڪاغذ کڻي ڪورٽ جا ڪاغذ کڻي پنهنجا آرڊر کڻي لاڙڪاڻي ها لاڙڪاڻي کڻي ويم هر شيء پنهنجو بيان بيان لکرائي ڪري هر شيء ڪري ان موٽي آيم موٽي آيم ته هن ڏي نوٽيس نڪتا هڪ نوٽيس ٻيو نوٽيس نه پهچي ظاهر پوء ويو اي سي ڏي اجري نوٽيس ويو ته پوء وري هن وڪيل وٺي ويو ته اتي ته منهنجي آفيس ڪاغذ پيا آهن ته ڪاغذ پڙهيو ته منهنجي لاء خطري جا ڪاغذ آهن اتي ڪاغذ پڙهي ڪري پوء ان چيو آ اچ پنهنجو بيان لکرائي اتي ان کي وٺي ويو آ اتي ايڊيوڪيشن ۾ اتي بيان لکرايو آ ته هن کي مان محمد ابراهيم کي مان آرڊر ڏنو نه آهيان خالد عزيز بروهي چئي ٿو داروغو چي مان ابراهيم کي آرڊر ڏنو نه آهيان ته آرڊر مان کي ڪنهن ڏنو آ آرڊر ڏنو آ مان کي اهو ته مون جو گهرو رشتو هيو هڪڙي سان ته ان جي ساڙ جي ڪري ان سان منهنجو سائين بد برادري به ڪونهي ان سان منهنجو ڏي وٺ به ڪونهي ان سان منهنجو ڳالهائڻ ئي ڪونهي ته مان انهن کي چيم ته خالد عزيز کي توهان گهرايو هتي انٽيگريشن ۾ ته مون سامهون ڳالهيون ٿين توهان فيصلو ڪيو توهان قرآن رکي توهان فيصلو ڪيو منهنجا پون ته منهنجا وٺي ڏيو جي منهنجا مٿان نٿا پون ته منهنجو نه وٺي ڏيو ته هنن هڪ چڪر پر ٻه چڪر ٽي چڪر مان ويم مانس هنن مانکي آخر مون معنيٰ ڪجهه نه ڪيو مان غريب مان پوء چيم مان چيو هاڻي هنن الاء ڇا ٻه رپيا الاء ڪو وتو هوندو ته مان ان جي ڪري چپ ڪري توهان کان به پئسا وتا هوندا ڪجهه جي اينٽي ڪرپشن وارا توهان کان به ڪجهه پئسا وتا نه مان کان هنن نه وتا مان کان نه وتا پر هنن کان جو هن جو معنيٰ مٿي ڪو جي ڪا سنوائي نه ٿي ته معنيٰ ها معنيٰ منهنجي لاء مان غريب مسڪين هو ته معنيٰ منهنجي لاء ڪجهه نه ته هن لاء پئسا وٺي ڪري هاڻي چپ معنيٰ سچائي به نٿا ڪن مان سان اچها اچها هن وقت توهان جي ڇا گهر آ ان کان منهنجو سائين اهو گهر آ ته مان سان اچي ويهي فيصلو ڪري ڳالهيون ڪري مان ان جو سئوٽ ڪري ڪير به ڪري مان وٽ ڪري فيصلو ڪري ته بابا تون منهنجو حق ملي مان کي ڏي نه ملي ڳالهه ختم آ قرآن پاڪ رکي منهنجو ڳالهيون ٻڌن هن جو ڳالهيون ٻڌن. اڇا هاڻي هن وقت توهان ان کي ڳالهين جي حوالي تان آفر ڏني آ ته بابا مون سان پنهنجا ڳالهيون ڪر نيت پت ڪر ها نٿو اچي نٿو ڪري چي جيڪو ڪرڻو سي ڪر مان مان توکي ڏسي رهان ٿو سائين نوڪري وارو آ نوڪري وارو ائين ماڻهو نه چوندو آ ته هي مان کي ڌمڪي ڏي ٿو مان توکي ڏسي رهندم پوء الا سئوٽن کي ڏسي ٿو الا ڀائرن کي ڏسي ٿو. نه هاڻي معنيٰ اهو توهان جو مسئلو ڪير پيو حل ڪري سگهي ٿو؟ بس جيڪو اسان مان مان ٿو چوان ته بابا ان جو سئوٽ ڪري سوالي خان ڪري. اپيل توهان ڪنهن کي ڪندو سوالي ها سوالي خان ڪري مهر صاحب ڪري هو مهر صاحب ڪري اهو فيصلو ڪري مان سان ڪري ڀلي مان سان ڪري فيصلو مان اڄ به مان ويٺو آهيان سوالي خان سائين هن جو چڱو مڙس آهي ته اسان جو به چڱو مڙس آهي ٻڌي اسان جو مڙس چڱو مڙس آهي هن جو چڱو مڙس آهي اسان جي لاء اسان جو سائين آهي پر اهو به اسان مان کي گهرائي ڪري چي بابا اچو توهان جو مان فيصلو ڪيان ٿو مان قرآن رکي منهنجو به ڳالهي ٻڌي هن جو به ڳالهي ٻڌي مان تيار آهيان فيصلي لاء. ان کان علاوه توهان ڪا ايف I R وغيره ايف I R ڪجهه مان نه ڪيو آهيان هن مان مان ايف I R مان چيس سائين ڀلا منهنجو ڪا ڪجهه نه ڪجهه انڊيڪيشن بس منهنجو ڪجهه نه ڪجهه ڪونه ڪيو مان انڊيڪيشن ايس پي ڏي ويم چي توهان جعلي آرڊر ڇو ورتا هو سائين مان کي خبر اٿئي مان کي جعلي آرڊر ڏئي ٿو پوء مان کي چپ ڪري مان ٻاهر نڪري مان ويٺم ته هن مان کي چئي تون ائين ڪر ڪورٽ ۾ ڪيس سائين ڪورٽ ۾ ڪيس ڪيان ته مان مان مسڪين آهيان ڪورٽ ۾ خرچ هوندو مان ڇا ڪيان ڪورٽ ۾ خرچ ڪيان هي آرڊر نه منهنجا هي هي منهنجا آرڊر هي آرڊر ڏنو آهي مان کي هي آرڊر ڏنو آهي مان کي ۽ هي مان کي انٽيگريشن ۾ شڪارپور مان ڪيس وڌو آهيان هي منهنجو انٽيگريشن ۾ ڪيس منهنجو ڪراچي ڪراچي کان پوء منهنجو آيو آهي لاڙڪاڻي لاڙڪاڻي ٽي ڪي اچها ان کان پوء هائي ڪورٽ ۾ به توهان پهريان ڪيس پهريان ڪيس هائي ڪورٽ ۾ 7 سال لوڙيم مان. اچها ناظرين هي جيڪي توهان مظلوم جي ڪهاڻي ٻڌي ته انتهائي افسوس ۽ ڏک ٿئي ٿو اهي جيڪا گينگ آ جيڪي انتهائي معنيٰ سفاڪ ۽ ظالم قسم جا ماڻهو آهن جيڪي ماڻهو جعلي آرڊر ڏئي ڪري پنهنجن کي، پراون کي، دوستن کي، پرين پيارن کي لٽن ۽ ڦرن ٿا. علائقي جا ماڻهو جيڪي آهن ظلم جا ستايل ماڻهو هتي ايندا آهن اسان جي سچائي نيوز اسٽوڊيو ۾ ۽ اسان جيڪو آهي انهن جي دانهن ۽ انهن جو ڏک ۽ سور اوهان جي سامهون سليندا آهيون. ۽ هي واحد سهارو آهي هن وقت غريب جيڪو عوام جو ڇو ته هتي جيڪي ادارا آهن اهي انتهائي سفاڪ ٿي ويا آهن ظالم ٿي ويا آهن خود غرض ٿي ويا آهن انهن کي پنهنجي غرض سان کان سوا پئسي سان کان سوا رشوت کان سوا عياشين کان سوا ٻي ڪنهن به قسم جي ڪا به شيء انهن کي نٿي محسوس ٿئي يا نظر اچي.